اسين دنيا ۾ رڳو ڪاوڙ، شاعر، عام ماڻهو اها زمانو ظهير ٿي ويو. بابا زمانو ساڳيو آ، ڪاري ٻڪري اڇو کير ڏي پئي، ٻيڙي ٻيڙي جر تي هلي پئي، فصل مند تي ٿين پيا، سج چنڊ ستارا ساڳي نموني سان هلن پيا، پر اسان جا پنهنجا اعمال اهڙا ٿي ويا آهن، ڪردار اهڙا ٿي ويا آهن. ان جي ڪري عرض ٿيو ته چيو ڪنهن زمانو ٿيو ظهير آهي، مگر ڪاري ٻڪري اڇو کير آهي، هلي ٻيڙي جر تي اڃا سير آهي. هي سج، چنڊ، ستارا، آ آسمان ساڳيو، پر رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. ڇو جو پرندا پکين، مڏيون مال ساڳيا، مدون ۽ مهينا، سنديون سال ساڳيا، ٿين ميوا مد تي، پچي لال ساڳيا، جبل، جيت، جانور، آ جهان ساڳيو، پر رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. اڃا ڪونه ڄائو، گڏهه کي آ گابو، اها ئي امڙ آ، ساڳيو آهي بابو، نه ڪي طرف ٽيڏا، نه ڪنڊ تي آ ڪعبو، قطب تي آ قبلي جو نيشان ساڳيو، پر رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. نيڪوڪار زاهد سڏايون نمازي، ادب عاجزي ۽ ڪريون ڪين آزي، فساد، ڦڏا ۽ وڌي فرقي بازي، ڪلمو ۽ ڪعبو آ قرآن ساڳيو، پر رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. حياء ۽ شرم ويو چوڏهين سن ۾ چٽ ٿي، لهي پردو پندرهين سنديء ۾ ويو پٽ ٿي، ڏسي لڄ اگهاڙي ٿيو ڦڦڙن ۾ ڦٽ ٿي، لٽجي رهيو اڄ آ ايمان ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو، جتي درس ديني اتي بم ڦاٽا، جملي جماعت ۾ ٿين گڏجي گهاٽا، ويا عضوا اکڙي وڍجي ٿيا واٽا، ڪهڻ ۽ ڪسڻ وارو انسان ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. ٽريو ٽائيم ٽڪي پيو، ڏسي ڪو ٽڪاڻو، اچي ننڊ ۾ ننڊ ويس، جو هيس ساڻ ناڻو، ريء موت رهڙجي، ويو رات راڻو، موٽيو ڪين مارن ڏي، مهمان ساڳيو، رهيو نه اسان ۾ آ، ارڪان ساڳيو. درخت هيٺان ويهي، هوا جي جهٽن پيا، ان وڻ جون ڪهاڙن سان لامون ڪٽن پيا، کهيڙن سان کوٽي وري پاڙون پٽن پيا، ويو قبرستان بنجي گلستان ساڳيو. رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو، ڪنهن لاٿو، ڪنهن لهرايو، اڄ پيء جو آ پٽڪو، سڪن سان گڏ اچي ساون کي سٽڪو، اچي ظلم خاطر ٿو زمينن کي جهٽڪو، ڪري ٿو تباهي پيو طوفان ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. بارگاهه الاهيء ۾ جن باسيون ٿي باسون، الله پڄايون ابي امڙ جون آسون، سو هڻي پٽ هيروئن نشي تو پيو ناسون. پويان پيء پوڙهو پشيمان ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. سانڍي ڏهه مهينا حمل ۾ سنڀالي، ڏئي پيار جيجل ڪيو جوان پالي. سو پرڻائي حلالي ڪئين ٻين جي حوالي، رهجي امڙ کي ويو ارمان ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. اڳي وڏڙا ها ويهندا وڇائي گلم وچ تي، ڪندا هيا ڪچهري رکي چلم وچ تي. اڄ گهرن ۽ اوطاقن ۾ انگريزي فلم وچ تي. ڪڏهن ته قابض اسان تي آ، ڪفران ساڳيو، رهيو نه اسان ۾ آ، ارڪان ساڳيو. جوا، وياج، رشوت، وئي هر جا روا ٿي، ملي لفٽ ڪين ڪا، لالچ سوا ٿي، ريء دولت نه لکجي، دعا ۽ دوا ٿي، پيشن ويڄ هوندي، پريشان ساڳيو، رهيو نه اسان ۾ آ، ارڪان ساڳيو. ٻڌي اڄ جي شاعري، پيون خلقون، خلقون کلن ٿيون، ٻڌي حرف هزارين، پيون دليون هلن ٿيون، مولوين کان به مايا تي، فتوائون ملن ٿيون آخوندن اديبن جو عنوان ساڳيو رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو ٿياسون سنگدل سخن جا به ڪوڙا ها سو تسبيح هٿ ۾ ٻانهن ۾ به چوڙا پنهنجا نه پوکيون پٽيون ٻين جا ٻوڙا سڏايون پيا ذاڪر وري ڪيون زيان ساڳيو رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو وئي ڪانچ ڪٽجي پاتا سوٽ پيا هن طرحين طعام ٽيبل تي ۽ فروٽ پيا هن ٺاهن بالا آفيسر بيٺڙ وري پاتا بوٽ پيا هن انساني صورت ۾ آ حيوان ساڳيو رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو وڌي سيٽ ويئي وري سکڙا پيا سڏايون ٻئي کي گهٽ سمجهون ۽ پاڻ کي پڏايون وئي هيٺائين هڪڙا وڌيون اڄ وڏايون ڦريا پاڻ آهيون آ فرمان ساڳيو رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو. لائن محمد حسن اڄ ڪفن ٿا ميت جو، ڪو چاهي نه چاهي، هر ڪو بکيو آ بيت جو، رب ڄاڻي رخ جهڙو، آهي رعيت جو، ملي هاديء جي طرفان ٿو، حڪمران ساڳيو، رهيو نه اسان ۾ آ ارڪان ساڳيو.